بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. داوود الكسود وهذا برنامج كما دشه على بوركا او اذكر صوتان هذه تشير تلفزيون كقرنكا تدوات كان برنامج كو حمرتي غو فنان كعانكا فيصل عمر مشتاق وين بدل فنكا كسو جري اسلام كاسنا كو عام بحي هسه ولي بكو كراميغا فيصل waxuu dheer yahay heesaga waliba dhinaca majajilada oo uu ku fiican yahay dhinaca comedy-ga aadna ugu qosliya dadka markuu sida caadiga ah kula sheekaysanayo Faisal ku soo dhawow barnaamijka madasha haraaburku markii kugu horeysay waad mahadsantahay Hussein Faisal waxaad ku warantaa waagii aad fanka bilaabisay taariikhda fankaaga iyo sidii aad u soo barbaartay markii ugu horeysay Hussein marka hore in fanku de waa gariisad waa wax natural oo qofka ku abuuran oo talent ah dabeedna from elementary school ka markaan u ahayn mashaa'idka carabiga ah markaa af soomaali maanaan garanayn intee fara badan ayaanu aniga iyo marxuumkii dhintay maxamed cabdillaahi gujis waxaan ahay class halkan sheekh bashiir oo fiishak la yidhaah markaa معلم في عمر عرفتي أي نشاي وأنا أحسن وأف عربي إنه اللي يجري تبعنا خليه هو بري هو راه هوسة حلقة هوسة هات عرنا وكل الأورن يجري كل راديو وصوغ اللي قد يحسن يجري أيام نشيدوي كآخر يجري وهاي أرد ذات اللي بكرفون كاو حكيته في بيبال هذا معلم أنا كان يجيبان مركاو إن نشيدو الأورن يجري يا كناريو oo madrasa af arabi ah ee dadku qaad jiray from there onwards ee qariisad qofka ku abuurna waa talent madrasa iska neejir has the child kid dabana from halka ka bilow markii arde waa weynay la af soomaali ka jigu baan u fogaanay intaan ka sadafin waqtigaasi umar arti qalin inuu macallin kidina haqiiq jirtiin يا شيخ بشير هل كان شيخ بشير لا ينافس يسكون له رجلي يسكون خليبا موجودين أظن في سمار جيسة كل الله تعالى بها هرجيس يام كل شيء مكي نشيدو إن كانت كسود بني إيه فنان أوت عيار فنك ها تدكي هو دهيسي هو ده أفسومالي ابن ريه يو هي هي مكان سوي سنان مكينة بكو قادم ده بمشاهد حلقة أتوس ده أدو كل اللي بعطيك هو غيره سنانية تمجيل لا لا ما حسوسن كتر نشيدون في وقت كاس ها ده يا كنار كنا شو شيء يا كنار قد تغنى في الغفار لغة جسدها يا كنار قد تغنى في الغفار يا كنار يملأ الدنيا نشيد إن تكون قد بت في الدنيا السعيد هاي من تسد الغناء والقصيد فتغنى اليوم بالشعر الفريد كلها الدنيا تغني بتمني والمنى إن هذا اليوم فينا يوم العيد هذه هي تعرفت قول من هذا؟ It was 1954 أفريقيا تبكي ها وهي هي مركا كده محد سوق دبتي مركي سكول كي دحي كي دحي عمود بانا لكي عمود متلميذ سكول بان 1958 كباني دبتنا معلم بان القضي دبتنا معلمين تالنت كلا محمد موجو أو كلا محمد وسنة قاسالي يو أبو شراع يرقب على سال لما هم بيجي الله يرحم ده بند فرم ديرون والسكان الوردي أفكين ولا حرام ما هي
aynu shubaalaha dhiglo oo dadku wax tusno oo heesno oo xitaa haddii aynu karno iskuulo yaryar iskuulka mafira inaad hees u qaado heesadaad hees qaado ardayiyo introduction bay u noqonaysaa maalintii macalinku heestaa qaadi to create interest stimuli baa la yidhaa child stimuli teaching methodka markaa uu sii jaxaysa loobi maayo laakiin haddaad u dheer ula soo gasho hore ogur waa waxa kiye yeliga diri waxa lagu gudbiyo itisaha arday masaliyas maxkamad ahaa waxyaabihii kale iskuulkaad ku xasuusato nashaaidka iyo xisaab soomaaliya ma qaadeen xisaab soomaali qaade ahayo waxaanu qaadi jiray it was a long time waa la iloobayaa wixiiba ogtay laakiin soomaaliga macalimiinteeda suuli maalan xaaji aadan allah yarxam ayaa ka mid ahaa oo isbahaysi jiray cumar xaaji aadan makaranaysa cali xaaji aadan yuusuf oo isna macalinkiigii weynaab ahaa dee dadkana abayaashii educationkana ka mid ahaa marka adigu meesha waa lala soo kafaaxay waa la soo waday ilaa iyo daybaka ay sooba gaadhay organkan iyo gaateeda awal baashii unbuu tumi jiray inaan hindigii ina beenaan cismaan baal yaroo harmonic bakaraysa heesti kuwoshaqaado ee af soomaaliya caadiga oo heesaa caadiga marka trifanaan baad noqotay wallaahi waxay ahayd markaan iskuulka ka baxnayba subcis ayaa oo halkan mustafa aroor anigoo halkan isbiye dhacay ka shaqeeya ayuu igu yihi ilow ila hees baa sijilaysaa halkanoo inay taalaal balaynaya dabeedna anuga farxiisadood kusoo baxay ayaan xiisadana ugu dar saaxiibka wer classmates mustafa xaji nuurullahi yarxam 2173 uu ahaa shark house ama 2172 elephant house marka subcistiyo waxay la tumay cali dheere iyo allah yarxam iyo ilaa tacliilka soo garamaysid oo kabanka tumayey iyo ha iyo safaarada la tiro i don't know halkanaan ku sijilay dee xiise dhulkeed dabeedna waan iska marka heesti ku boorisa bay ahayd ha aan sijilo way jireen heesta lugdadii xasuusan kartaa ha ayay ba ku dhufo subaxii ahayd andoonayo dugsibay ahayd idiirinayo naftayda darayada u diidi jirtay aniga doqono ninkale ku daray dabaysho haygana todacaan ladahayay dabaysho haygana todacaan hayay darao yan wanaag lagiis marindi wallaahi waxay ahayd baan u baleynayaa somewhere yani lixdankii wayay heestaa mar dambaad qaaday faysal lafteeda oo sacuudi arabiya joogta fiha maya waxaan joogay marka dambe sacuudiga haayo xay albawaadi in waxaa noogu yimid fanaanka weyne maxamuud ismaaciil hileedi aniga saaxiib bay dararam loo markaa reer jidaah dabeedna wuxuu yidhi waa in arjalad dikra xusuuso waa in la qabtaa habeenkii xay albawaadi xaafad la yidhaahan dabeedna arjaladii yani saaxiibkii naga codsaday kahadiya yani soo siinay habeenkaasna waa sijiray soo garamaysaaxfad ku dartay heesta subcis misana waxaa ka mid ahaa midway oo ku taala ba laygu yihi sacuudi arabiya waa ruro dee meel kurba biyaadaad joogto wixii aad la kulanto waa inay heestii ku dabaqaysa marka beydkaasi muxuu ahaa marka waxa weeye midway waa salaaladan cumaan ayaa meel salaala yar u jirtaa la yidhaaha midway caasimaduna dee waa masqad marka waa meel saxra oo garoon diyaaradeed laga dhisiyey baan ka shaqaynay shirkad bowling la yidhaaha marka
يعني واحد جرتها تاريخ ده وحمل وايد له قاضي أيان اللي حبيبتي أنا وقاري في كدينا وارهل كرب هاي وايد كرين تار كرين كل ما الله بقصير وارك عن ترجيله من برجي كي عسكين اللي جري كي اللي هلكوا كدينا وابور كرين يا سما خلا ودير يا كلو دقي يا وحي وابور بدو كرين يوم مشاكل سوي بودي. واه ودبخ ودب الأرض عن تجيل سومري ماشوا عن تجيل سومري من ويبا مرتك على تريا. في صباح كورة انت محمد مولي بن الله نحرسته حس. إذا كم علمينا ويدكلا تلني بتشتوا لها صاحب هذا يومين. روح حد والله حس بين وي. وقت ما هذا تصير. ودير مركا عن من ويدي تشوفني. الفتي يا عبد الله يا سكد هو سكن تشي عبد الله سكساد عبد الله محمد الرالي الله يرحم وفناوي نها صاحب خياها مركا لبدي يدي بو يدي وار نمك بالله عرب يا وحنا قضانو ددك اي دلكي اي وحي لوبا دوون نسو واني ان كستو نغير هذا مركا واحد ور عبد الله مين كتشوا ابن عيو عبد الله يريد يبرنكو نسو عن علي حتى يدري هز جوابها ترب ديرو دمقبطو اي هاي لسكام سلول الله ينوافع على الرحمة ما يتهل سكر كده أي دمرك هيس ونكسن به هذا والله يقيم عليه حاجة يموي ريدا ريدا سبحانه ريدا وح ولا الخير دم يدي كييو إذا داري هيس للفجنة دكتور هرمني دكتور هواينا لقسى ذا هرمنينا بلكو هو يواكي مرکا مرباں سینما تیرا ہاں تے اتاں چوہ وینو ہڑن لا قربے نو ڈبدی جائے قربے اینو ڈبدی جائے ادی گڈاری می سیدی رگوا ڈلیریا لاگ تو ڈگنیا ان محمد صورف جا دلو کہ دایو واری زگو نڑ سو تری ہا کولا دین دو ہلتا مرکے سارنو انا حتا انا بتاوان خرسمی نی وان کرری انا کول لا حل فيصل واحد أبو هذه الشيف سجنت سمع لنا واحد كهذا شا مك كهذا ديان الدوب هذه الشيف أنت ذا جيلي ولا جهاد الشيف الدنيا ذا لكن سك أول ما عجوا حبوا هذا الشيف أول أي مركاه يستي أي مجرم وقاريس لكن جيلي والعلو شوي مرك العقد ومين سبعه عربت راي توصيله توصلك من مكان إلى مكان قاري وهذا العكس يقعد معي راشك اللي هو خير باي مركوان في الصدوة نكري عايستا علي سقول لا استنب بيوت كتريوري نكري عايستا واحد أشعيو هل ما نكري سبوها كسين يهو واهو بالمركو هم تعتعر واردكس نكال عالي تعيستا وحنا قررت يس إلا ما علي بالله هو إذي خسيني مركوان واباس لدد كيس كواربوشتي كيس نكري هي دمرك اول عادي رجع كلا لبيعي هو اللي هسده ذا اللي تهجر جاره اللي خلناه هو سعيدي انت انا نقول له فري لغني بكو قاضي طفيته لا عادي لا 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 عادي رجع كلا لبيعي هو اللي هسده ذا اللي تهجر جاره اللي خلناه سعيدي انت انا نقول له فري إن هو لميان لاركيدي أبين هذن هبلو لذي بواهي مركز كوي ضد باشا مركز بيض عقب يا شيء هذا هو سمتين كل ولا العقب هذا يقول الباش ضد باشا تكيت شكتين استمتين ذات دي حلقة ولبا مركز نول العقب بطني بيض ملايين استعين العقب انت سريع تكوكو كل ملو إذا مركز بتوني أيان الوار نصور أنه تورنك هسي العقب وارده لا بس ما ذي تمر بيرني هاي وغسيل هواي وارن سوورة مع القارب أنا ونتلي لنا ورينا هذا الكارو ورك قال هاي حتى أنا لعبت عنه قولني ولا قلنا ما يجي بده وسعر بده لأن هون في شركة بنوات كليس
إيه وين ما تجح تجح وصار وريا تلو يوقع على فيه أو يمكن بقية قرب أنا ما هي أنا وارس كات لو قريب زين ويدني كيل وين إن سبب إنترستير وريا قريب يوقع زي بوين بيكون يبصر يا رسول الله ده مستقيم السبب بل أنا كم يبصر ما هي اللي يعرف سن يبصر هو هني يسوع عليه ده مركزنا يا مان واروا بنتاجر مركز والعجيو مركز ويدنا هو كثير بس بدي تدنا وخصف مهلك سنة خير الأمور يا أستاذ هارون اللي بيقوليو إيه أتقول بتكلم كل كشان حبك حد هذا ويدنا بلا أنت يدنا هو كثير فزل مركز العقد فاب الحدي هذا العقد هاد كيه يسيس واحد أفكر إذا ما تحب سلام قف كان كان هيس المركز يعني كان هي أنا وحبني يتري وراقهن وأنا يكدوري لأن هم لا الملك ماشي هذا فعل هذا فيصل دول مو بيرجع شعاده دول يقول تقالوا حاجة خيامة واحد سامان اللي أنت واحد أي واحد مشت أي فيني بقولي قبل لا تيسو وحنا نقول إنه تد كل وريات وأنا أكسري ورحنا وضعنا على وريكي كم أور النبارك ولا ها وحنا نقول إنه تد كل وريات وأنا أكسري شو الله واحد دي أمريكا وتتبو الكلام ومدول بين بخطر سنة تاريخ دولة كبيرة نقش كده نقول له الماي سوا فور تيمبو هل بس يكون رد في زل واحد شريم حاجة ذي هس وقاعد شري عبد الله محمد سكسار ميد الغربير ميد هذا قناع قاعد شرتي وقت هذا وقتي ذي هري هستها والقصة ذي كور هست هو حوي هست عبد الله تريجي كو هنا روح شعراتي بيو تريجي تبعنا عنا وحنا شعراتون بليه ذي يو ستايل خيبنا وابير مثل ده صار نقوم عنا كلا لايك واحد إما كانت تاهب البايري نقول لتوكم عاي هاي أما تاهب القاعدة وتهب اللو قاعدة كراء وحنقو بي فردار كابا يا هاي سوق الرويس مركا برعان وقونا لأنه الرواد دي بركا لأسيدنا ميدا شاسو تري ليا قولنا بسور راع إلهي وشالة إلهي بور بيانكن إلهي وقال نقضي كل قائس ميدا القول لي ريدا واق مدو سوق لي ابن مي هو هستي هذا معنى هستا شرح كبير صومالي هو قبل يوم بسيفيني روح زي ها مين بكتو يا سيدي مريت قال اما ما هي كان سجل لما وشاي ما قال ليس قلت انا قار هذا الكوا انت لو كنت مشو دورو جيتا وقال بقى هو قال له ما هو هاك بتايو هاري جرني يا سيدي سيدي لا تاي سابتوهم وطلعوا لي حسين مغشي ميدب كدوغي او سيدا مريد كاي اما مهيغان سغل موچاي هدمعاني ميد الخرد ريهدي هدمعاني ميد الخرد ري مدو شغلي ابامي سومال مهان نفتي دي نوميران شاعي دارارام خاصو الخاصة ويه فيزل ان ادو قف صومالي قوكل يكونو كوبنيد حتى عربي قوات كو هستا ديسو العربيد بي هاي قولي بس سوداني قاد هاد ها هاي صاحب بدن سودان النوار برر نقيني وقربا هو دي تشوري دي اف عربي قولوا لغة القرآن عربي دارا اسكولة هو كل يتشري مركا هو هنا من كل قدر الأغنية ما فان كنا هنا هنا في صومالي كان قرار كويس يا وسرا دي هل كان الكيس كلابر يا بعدين دمر في وايا هاي الكونغرس حبيبي في يا رقاص ورقاص ثاني بارو في كريس كده في كريس صومالي يا ليلا هيكلا وي لان مرايا وي بعد وبلوس كيد هيكلا وي لان مرايا وي جيت قالوا له هستي وي كبدان جالاتي ويه قود هل قالي مقعد ويه برادا see the lady with the diamond ring see the lady with the devil star برادا وعبو هنو وقل الحيطانة صوالي كوكتيل يسي كعيدة الفزة ها انت كعيدة هيك لو ويه لان مرايا ويه
geed galoolo hoosti weeye gabadhaan jeclaaday weeye guur halaalay magaceedu weeye gabaygan u tirsay weeye goobta goob jublashay weeye Brava, see the lady with the diamond ring. See the lady with the little star. Hey, man, what do you think, man? Look how wide I'm going to go to the local area. Why, like a hexa? Way, hey. Of course, Arabic. Arabic. Yeah, we come to the local people, there is a lot of man of people in the shy America. Marka, child, you have seized. We come to the other side, neighborhood. marka badana dhow ee suud u leeyahay dad sidii suuq alba ay aantila galta oo kale galta kaanad gara gasi qalbak aliya li gasa qalbika aliya li lo bahib yibqa dambi qalbi tu tu min awadfak ايه nihayat hubuki يا نور العين انت وينك وين قلبي الحبيب ما خلى ليك ما نسى الماضي ما تقول ناسيك ما بدل حب ابدا ما تنكر ليك لكن الاشواق والنار حواليك يا نور العين يا نور العين يا نور العين انت وينك وين ورجل وقال عربي اللي هو سويه سعودي عربي يقربها صديم بذلك وعين لك سوحر القاتل أنا دي بقول نغن وقع عربي اللي قربها واحد شري كل ظروفه يسوس كبدي والله والله اللي قال كان شفتين السودان بدل ما ترس راهيو هل كنت جينا نشكل نغطي يدعوه يكي كاسو مري وريني بركور يسيروا اللي فات مات بقى دعي الأيام تفعل ما تشاو وضيب نفسا إذا عقم الغباو ولا تسع من حادث الليالي فما لحوادث الدنيا سواه من العرب الكبير وحي تنيتك let bygones be bygones وقت ولكن يوم ما عرفت يوم انتبه واحد تمر روقي مدو وراق وانا ان الكو قاد وايو تناني كوفت اي وتدي بان كسارو ان سبب دار بقى كاسنا ترانسفير كل سوري مشيكو ايو اي وانا مسكين هو فاهم بدا وتدي بركان تو سي ثانك يو تناني خلو شي قلت له ثانك يو يقول لي على الهبا قاعد لك كيف بدي اوصل ها هي مركا ميش هو ميليرو ان بور ده سي سيغور سي عصر كمان هو كومغ وهبي مشي قال استرادي اي هذا ادم برخان لو رجل الله يرحمه معلن نهار نشارده ويقول وردي مكروف الى هي نقول مفتوح باين لو هرسل هدو بو واحد روف كل مفتوح اصحاب الكهف مو باين حال كل قاده يا هو انت اعطينا هو العكسنا هو واحد هو بولينج لكن انت ننتهي المقالي إنا محمود تيري بالرجل الله ولا استولت على سولت سعودي مركز طبيعي بوقات وانا نين قروح بدن ويرو ولا اكسلو غير في شايفيه بدي انا يدر ملو قاهر لو يمدو حبله مساري ذا يوح مرة فلنا مركز نبي يتبان كتهم بحسوس تعال كان ميشو دي شقبة ورسولو إلى برقات كورس كاين لها واكل سعيد محارة واكل مسؤول ما دعني كهذا تقول مركب كويد إدم إلى هو أنت إدها برقاب كان واكن خلاص دبها كان واكن
شيني كان واكن على كل حال قالوا كبروا فوقتا نعلي يبو في دبكة وين الحداد وين حداد كده وانا واف عربي هي ميتو مالكي ميهي واسكالي فيه اللي حجير تمالك هي تمالك بايحي وين الحداد وين هبيك دبيراني قلت لي بقول لك يا فاسر بدر بيتكلم عن حداد ليه بديه وهاني بدر بالغنا أبوي عنده 50 فدان بون عندنا هناك دوان رضا لي أبطوس بورا انت أصبح رضا بنو أبي لي هو وبدر بيه ده هاي حداد أبو هبيه وبيه لليه بحول ليه بتر ده هبيه كتبا قالوا يعني أصله نفسه حداد سنة حداد قولوا دول والله زميل بارك عليكم خرر بارك يا عبد السعودية ما نكو خرر بارك يعني مجدد أقول لك وطبعي هاي فصل waxa jiray maxay ahay comedy ka badan oo tumaysan ahayn maxay ahayn kuwan afafka kale oo Soomaaliya ma ka xasuusta kuwa wallahi ya xisiib horta qofku markuu weynaado baa maxmuud nooyey waa samuu ayaan kan faraab dadaa istaba sabar waxay leeyahay go taatiiftooda de adigu tii hore xusuusan أيام وحكتي عجائب جدا الرور باركسة كل يوم له في شان مركزات إنتي هربة كات مساح ما يسدي عجلة دلت بغير سهر أهل صاروا مركا أيبكا أنت أيبكا دي ويديسي بالقابة بحسوس راي بلنك يجري ولنك يجري سدي لي وقت في لا وقت قال لا جيت ورستي إيه إيش عن هذا الصوت إبهام وأي فيصل راح تقول لك ما أنت واحد جبت سمال الله هاي سمال الله سنة كنا لوقت كويت لوقت كنا كويت أنا اللي هارد تيلا كوش بيقول هارد اللي كان برامج كان ضوبنا هاي سمال الله يو دفك سمال ده أفك سمال يكو هذا ظروفا يكوتشلان يو وقت جيس بدري وحبان بال أبو كلي الله كعرفتنا الله يبان ده سيدي بدو أركتا ما أنت يو سمال الله يو فنك والله فنكو مكهير ونفسن بو مريه وحامل جالهي يدو عن إن حالكا إنو هرو وسي مرموي إنان ديبلو سوء علين كي هرين عال لغت تجينو لونو واحد اسباير بكوز واحد ببايس بول ليهي سو قرر بايس لقونا دادالو الاسترومنتس كي دوا الاسترومنت وقفو برانكرا لكن تالنس كينا لبادي دورو oo aan baa halkana haasidka laga ilaaliyo ninku wuxuu yidhi inaan loo qadiriyo tusheed wanaagsan yahay la gacan qabto fanaanka daran wuu yar yahay waa kan iyo waa qolo iyo waa bujuu fanku waa waliba waa isku caayilad kulka intii lagu kordhin karoona in lagu kordhiyo mooyi inaan halkaa dib looga sii noqono ayuun baanu rajaynayaa ما حد وش يكرتا عبدك هنكي إني أتقول صبر بارتين ساحي بدل فرع بدل فنانين تا أتقوا هاي ذين يرسي واحد يسكو هاي ذين يرسي كروب يس هاي برتاوة it was funny وحان لي هلي كرين مكوي وايو أقل كرتنا لي حينو وضع أقل بوها هلكي فنان شوهم بانكو دي دقيني قراء يبتو واحد دارك ما ناكل الهاي انت يا أولا هي الهايو كي وحي وحيو بار وضعني We were brothers together. And it's a fan number for him. The war had in Tirio, Mohammed. There ain't a rubber capital. Couldn't but radio was a paper. Abdullah Mohammed Arale, Abdul Qais, Mohammed Mogi, Taramle, Mohammed Yusuf, and Osman, Abdul Karim, and the Hiko Batna. And there, Mohammed Zaid, Fujri. إن رشيد بلو محمد بلو رغي دا كبضه مغالو باقار شوغالو حترا اسكال اسكول هيا ها كبدا نغيالي تحيولو سكندري كبدي جر فانتين كيلا ميدا مكرالا حاسم قوحك هغيب سن عبدا تسيم لابدي ساشابو ميلو باقضي فلسين جر سمانتا لكينو حقو عام بحنا ينا نغنو قوحك هغيب سن يا ها ما يدب حرو مربو هي اللاكي وأنا العباودي ماشي شغل علمتي وقت ترتكو ونفسي
قولما قولده كلا كفن بديسو إلى إسكو تايدو وإس أوراين لكن دي حتي نقطو لفت جيدي حاسدي هل ما حيقرر يعني سيدي بخربوني عرضي أشوخ قرب عبي حي أكسبار هاي دي أدقى وهي نيوه نقر لها كاري وشده بلوح كتر واتر كوكوري هاي دي نايا نشوائي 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 دي ورحي نشوائي هاي دي سيدي عيركو هرمي الرسول الله عن عادي وصوب حلاته هو كلاني ومندر من سفيه وإلى أنت أذكوا بايش لكن أكتبني إن عمت بالله راتب أتاك وإزداد ورسول الله يروا أخوة وإسبايل وإي واحد شري فيصل أدوه هيسو لحن كون شريه وقرامي ها لكن إريع أصبه وصميس هو محظو السنكرتا والله ما يا كنا نبتي واحد لي هاي سنة وناكسن كل عام وانتم بخير إن فنكا حلو دادالو صاحبتنا مدي هل سوء عليو قولوا والبا كالين باي دو ودنك هاي ساي ونع الله بات ميشي نجان لغا سوال إن أصحاب هذا ورا هذا بي فرينس وحسوق وقول هذا that's all إلا إله إلا أشك هستيو دو تحشي ساقة أولو سالان تدوينة هو ما بتجعلي كو الدرغبية قاضية محمد نوبي يعني ماذا حدو قرر حكو يقوى وانا قاضي أنا كأولي المياه لك بختية وإيه هستيو دو تأولو لها تدوينة على صار تدوينة هو حاوصة أنا قدو خير وحاوصة صار محمد نوبي الليباني الله يرضى عنه ويرحم ويهزدي سوي راهو وإذن داريه وإذن داريه بسعطة سيدي كيف بهذه أنا داريه حدو دوري حدو ويسر عبد المشتاق فنان كعانكا يسو ترينكا برنامجك مدى شعر عبور كدعوة ياريك تاسا ينقصو قبل قبلنا أهد بل مارتان طايم ويسر أبراد من يرغب برنامجك وهي بحسين تبار ماسين ويحان أرغب ريال يقول كلا محمد عمر مشتاق فيصل يو عبد الله محمد عبد الجليل Thank you.
Thank you.